بە زاتی خودای دەیکوت لەبەر ئەو دایک و بابانت برم. چ بەدبەخت ئەم هەر بەختی یا بەدبەخت بوو. شیرین بەختی چەند پیرشی کیان دەڕێ. ئەوە دەچێ نێو شاری ئەوە پیرێکی پیر پیر قسەکە پێ دەڵێ. کەشتێکی لە دوێ ڕاکێش. قورئان پیاوی پیر. یەکدا لە قسە پێ گوتم جا بریا لە سینی بابیشمدا نەبە. وەڵڵای چاک چاک. سێزا دەزانی دەکوچی لەبەر ئەو باب و لەبەر ئەو دایک و بابانت برم ئەبۆ خودای لە هەموو ئەو حالە من پێ زوان حەکس و فیلمم یەکێتی دەیکوت. والله قد يا عزفك تعالي مالا سبا اسقط على مالا كريم الروج ليبو عارفه نشان بو نشان علي مالا كريم هو شەنەکەمێ دەبات تێشی وەردەم. هەدا. او جيران بابينو. بدو دایکم لە جاگە و جەماعەتە ڕۆی دایکم کاران دەکەن. منیش دەڕۆم بەجێ دێڵم. جاری بردەوە قەفەزەکەی بردەوە. ئابردنیۆ لە ماشینە والله. ئەو کوڕان لەگەڵ چونم لە ئۆتوبوسیان وەڵا. دەچوێ حاوێنە. شمال نوری. قرار بێتەوە بەسێرە. با قرار بێتەوە گەرچی یانە. بنادەم کرد نەورۆزێ سیمەن عین سێر دەبین. بۆ نەورۆزێ دێمەوە بەڵام چم مێوەکان و جێژنێ. وەرە دەرمان دارە. دەرمان. دەرمان بۆ مێرولە. بۆ کولێران بابە بۆ کولێران بە قوربان بۆ جای بڕقینە. شیم لێرە شەرمان پێوە. والله لەبەر هێنم بە نازانم. نەبجی؟ سایوان نرخە بە بشیمە بە ساینا. کلانەکە. ناکەلانەکە ماویتی بابە قبوو بیا. جانیان منێ. زمانی قەدیمە. حەی دەستت خۆش بیت. چەند هەڵیگە. بارێکم قسە. ماوم. ئەوە جوێ. نەخرۆت بە دڵ و فیلمەر قاولێکە. کەلانەکە لە ڕاست. بوونی پەنیرەکەی بووە. ئێرێ ئێرێ ڕاست. نا. دەبێت هەڵێن نیشتن. باشە بۆ خەتەوە دەخچۆڕان نەخەستی ناچێت. دێنە وەڵڵا. ئەمیشەڵا ئەم هەتەوە بۆ ئەنێکی خۆم ناوە سیری لێنی پێشدا. ئەری وەڵڵا خۆدیتینی کرد. ئەلێرە. ئەلێرە. جا بۆ بە قادی پیاز قادی بۆمان بێنێ. خواهی خەرا من بەهەیە پیاوەکان ئەمەش کاکی شت. ئەو دوێنێ ماڵ کاک نادیش قومارێ پێ دەکرد. چۆن؟ ئەوە چی قەزیە پیوازیانە دەی قەرارە پیوازانمان بۆ بێنێ. قەولی ناکا بە هەمووان دابێ. کێ کێ؟ والله جا قەولی دا قادرە. دەیکوت یەک سەریشتان دێ. چیە؟ قەولی چیە؟ ئاشیرن؟ کاک قادر. سەبزە ڕزی خەبەتەوە بۆ مازەخە. ئێ چێ مامەڵە. بزاری هیچە؟ چێ مامەڵە. چێ خوشکی خۆیەتی چێ دەکێ. چێ. هەر ملیەم لە تۆ خۆش. هەر ملیەمی لە تۆ خۆش دەێ. مازڵەخە ماڵ فەقەت. بۆ غلای خاڵقانیش نما کەس بە پول ملی ماڵ نەدەکرێت. قوربا بە زۆر خوداوەکەن زۆر ئەعسابە. ها ئەرێ بە قورئان پولێ. زۆر ئەعسابە پولێ مەگەنا. پولێ ملیم بۆ. زۆر ئەعسابە مەسەن. وەڵا قسەشی کەس قبوڵ ناکا مەسەن. خۆشی خۆی لێ بە قسەی کەس هەی. ناسەلمێنێ. ئەحلی ئەگە ئاگرت، هەی، دیتە قسەکەوە. وەڵا بە خودای سوبحان. والله. پولێ ملیەمە میگەم هات زۆر. من بەڵ خێر خۆداوەکەی. تازە تا دنیا بە دنیا خۆدا بە نازەش دنیا ماڵە برام نابێ. تازە قەت ملیەم ڕام ناگرێ. ها پێم گوت بەشین خۆم چی تووشینە بە خودای پولێ ملیەم سێ وەک پێ پێ ناوێ. اتفاقاً من نێوام لەگەڵ یان خۆشە لەگەڵ هەموو ژنانە. وەڵا یان نێوان خۆش ماوەی پێی ناوێ خۆی تووش نەبی. بە بە خودای خوا گەت نا، دەدا. لەگەڵ هەموو شۆخیشیان لەگەڵ دەکەم. وەڵای هەموو شۆخیانیان لەگەڵ دەکەم. سعادت دڵەوەندم خۆش بێ پورە مریەمە. خوشکی دایک خۆشەویستە کولای. پیازم بوان. Getirdim. Bir de şimdi sallanıyor. شوێ بەخوا دەمرێ نایبینی نەمیزانم. جا خۆ دایکم لە ماڵە نییە دەچی لەبەر ئەو ژنە تیمە بوو کەڵە گەڕیدەی لە ماڵە نییە. هەت نازانم دەشتە سەقەزە چ دەکەم تی ناگەم. ئێ ڕەسوڵ چ دەکا؟ لە ڕەس وەرە شیرین بانگم سوال دەکەم. جوێڵە ما خەری گوشتی بوون ئەمێ عەنج مەکنی. وەڵڵا زاری. سه تا بچت پول زلیخا کپ به خودتن. کێ؟ Şirin'e bir şey. رسول یونس سعادت لا سه وێنە زەحمە جاتە وێنە سکۆت حاج محەممد هەر جێن وێنە خۆت. زۆر وەربی دەچێ. کپ به لەناو خودتن. کەڵک ڕەحمەتی دەچێ. وێن ڕەسوول والله مام جەماڵم تۆ دموچاوی هەر مام جەماڵم. ئەرێ وەڵا بەخودا. مام برامی دەچێت. نا، وەڵا مام جەماڵم ڕەسوول مام برامی دەچێت پێی ناخۆش بوو. دەم خود دەڵێ خاڵە.